عليكم مشاهدينا الكرام، معكم موسي بوغري. صباحيه الشروق اليوم حنقوموا بتمارين تاع لو دي كور. التسخينات نقوموا بنفس التسخينات كما الحصه السابقه، ولكن اليوم نبداو ديريكتومون افيك لي زيكزارسيس. اول تمرين هو لي بومب. اوب هكا، هذا لو نيفو بوغ فام اوم. اوب اوب داكور. On commence, coup de termine, 10 dakika. D'accord l'équipe? Allez, 1, 2, 3, let's go. 1, 2, 3. Allez l'équipe, 5, 4, 3, 2, 1, 1, 2, 3, 4, 5. Et les femmes qui marquent comme ils mettent les jambes qui marquent ou les genoux, ils mettent les genoux là et elles descendent. 1, 2, 3, 4, 5. Radonna 10 secondes. 1, 2, 3, 5, 7, 9 et 1. On change d'exercice. Réchauffe 10 secondes. دوك عندنا اكزرسيس لومبار اسفل الظهر. كسلو كان حطوا يدينا هنا ونطلعوا الايادي والارجل كيف كيف. داكور ليكيب؟ علي 5 4 3 2 1 ليتس جو. 1 2 3 4 5 6 7 8 9 10 سي بون ليكيب. نرتاحوا شويه. تمرين ثالث، اللي ما عندهمش لي زالتير في الدار يستعملوا قرع مزغار. داكوغ نوقفوا اون فليشي ان بو لي جومب كيما هكا، نهبطوا ظهرنا مي ظهرنا يقعد دروا. نجيبوا لهنا القرع تاع مولا لي زالتير اي اون كومونس. 1 2 3 4 5 6 7 علي اون لاش با ليكيب. علي علي 1 2 3 4 5 6 7 8 9 10 1 2 3 4 5 6 7 8 9 10. Allez 10 secondes. 1 2 3 4 5 6 7 8 9 et 10. On relâche. تمرين اللي جاي من وراه هو تمرين تاع لي زيبول. اللي عندهم كرسي في الدار يريحوا في كرسي، يريحوا هكا ويطلعوا الايادي للسماء. داكور هكا الاكزرسيس بلي ساتور لا قرابة. انا واجدين ليكيب اون اونغو لي زيبول اون سو بريبار. الي 1 2 3 4 5 6 7 8 9 10 11 on lâche pas l'équipe. Allez on lâche pas l'équipe. 15 1 2 3 4 5 6 7 8 9 10. Allez 4 ou 5. 1 2 3 4 et 5. Allez on tourne un peu les épaules. Allez on se relâche, on respire. Respire doucement. تمرين ثاني ايضا لي زيبول. لي زيبول داكور نطلعو دوسمون، ما نطلعوش يدينا بزاف، نطلعوهم على مستوى الكتف. داكور علي اون كومونس ايكيب. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. Allez on lâche pas l'équipe. 1 2 3 4 5 6 7 8 9 et 10. نحطو les haltères et on respire. On ouvre les épaules. تمرين دوكا تاع تريسبس. اللي ما عندوش ستيب في الدار يستعمل كرسي عادي
المهم كونوا رجلين فوق الباب. نهبطوا كالتالي هكا داكوغ. On est près d'équipe, on respire, allez, 1, 2, 3, let's go, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 et 10. On va 5, 1, 2, 3, 4 et 5. On relâche les mains. Nous refons. On respire. Nous faisons un bitamine de biceps. Nous refons. Je vais faire un peu de soudre. Et on monte. Et on monte. 1. 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 et 10 l'équipe. On relâche. Comme nous avons terminé le haut du cours, on termine par les abdos et par le gainage. D'accord l'équipe? On respire, on installe le taqa, on lâche les mains et on descend. Allez, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 et 10. Voilà l'équipe. C'est bon l'équipe. Comment est-ce que tu as l'air? Comment est-ce que tu as l'air du corps? شكرا لكم مشاهدة الحصة المقبلة إن شاء الله. شكرا.